الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، وفي حديث متفق عليه، أي معنى ذلك رواه الإمام البخاري ومسلم رحمهم الله في حديثهما عن سهل بن سعد رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: رباط يوم في سبيل الله خير من الدنيا وما فيها، وموضع صوت أحدكم في الجنة خير من الدنيا وما فيها، غدوة أو روحة في سبيل الله خير من الدنيا وما فيها. صدق رسول الله صلى الله عليه وسلم. أنا رسمنا قداسا بشكي متحدث نبي كريم صلى الله عليه وسلم الحديث حديث سوري بخاري شريف محمد وحديث باسي مسلم شريف محمد واسي يعني نرماني الله النبي خطايان خيده يعني ما دخلنا شو بني الخطايان أخذ نبي كريم صلى الله عليه وسلم الخبر دخلته مدينة شريف التوعيان نرى حديث بابو ينقرديه نبي كريم صلى الله عليه وسلم أخذ دخل الله رباط يوم في سبيل الله خير من الدنيا وما فيها. رباط يوم ماني اكندين زدي خونيكي الله راستم مازه جهاد الميدان مازه كندين زدي خونيكي حتى دويلي هيان اكندين هيان رباط ماني ميدان مازه لامون ميدان مازه حراسة غرون فارادون اكندين زدي جدويلي خير من الدنيا وما فيها. দুনিয়া মধ্যে জেদুন চিজ আছে কোনো তুনারো দিন হিবাদ আছে তাল্লা বলি আর বেশি কিমতি তার বাদে আলহামদুলিল্লাহ মৌদিউ সৌতে আহাদিকুম ফিল জান্নাহ। সৌদ মানে লড়ি, যে লড়িওয়ালে গুঁড়ারে বাজ্যা লড়ি হলি বা এতরেরিয়া নলিয়া ফাতারি লাম্বা নলিয়া দূরেরিয়া হে তোর জায়গা যদি খনিকে তো জন্নত মাঝে পাই দইলে দুনিয়া মাঝে জেদুন কিমতি চিজ আছে বেগুন তুনার হদিহান বেশি কিমত। غدوة أو روحة في سبيل الله خير من الدنيا وما في. غدوة بالنايت تايم أو طبعا هذا نايت تايم زودي الله راستم ماذا زودي خونيكي زودي الله راستم ماذا زودي جهاد جوجي دويلي جهاد المجرم ماذا لا ميدويلي تايم خرج جوجي دويلي دنيا ماذا زيدون كي مودي جاز بيكون تنار بيتر. الله أكبر خند الله كي موتي ختم الله فلا شرو ماذا عارت الدنيا يعني ماذا تنار مقصد كي هدف كي আর তো দুনিয়া ইয়ানত মাঝে কেল্লা আর জিন্দগি করে দে আর দুনিয়া ইয়ানোর মকসদ হলে কি বলো কইলে জান্নাত আল্লাহ ফাইসাল অন জান্নাত যাইফারন জাহান্নাম তো বাসিফারন ইয়ানত তো আর মকসদ আর তো আর কিছু নাই। যেন কোরআন মাদা আল্লাহ কইয়ে কুল্লু নাফসিন যায়িকাতুল